ان تمام دوستوں ساتھیوں سے معذرت چاہتی ہوں جو بلوچی نہیں سمجھ سکتے، کیونکہ آج ہمارے ثقافت کا دن ہے اور ثقافت کے دن ہم اپنی زبان میں بات نہیں کریں، یہ ناانصافی ہوگی۔ وتی گپاں بندات کنگا چہ پیسر ما کراچی ءِ درہیں ہما مخلوق ءَ را، چاہے لیاری بہ بیت، ملیر بہ بیت، شرافی گوٹھ، حب چوکی یا بلوچستان ءِ آدگہ ہما ہند ءُ در استاں۔ وہدے کہ ما اسلام آباد ءَ نندوک اتاں، ما ہما چار راہ ءِ سرا ما لٹ ورگ ءَ اتاں، مئے سرا ہمے سردی ءِ سرا آپ دور دئیگ بیگ ءَ ات، ما بندیگ جاہاں بند اتیں۔ و ہما بلوچا، ہما کراچی ءِ بلوچا، ہما بلوچستان ءِ بلوچ وتی لوگاں چہ در ات، ہزارانی کساسا آ یک جاگہ بو، آئی وتی توار دیما آورت، آئی اے ریاست ءَ را پیش داشت کہ مروچی ہما بلوچ کہ اسلام آباد ءَ تئی دروازگ ءِ دپا اوشتاتا، آ بلوچ مرچی ایوک نہ انت۔ ما شمئے کلانی دل ءِ جہلانکیاں گوں منت واروں۔ شما مئے سر پہر ءَ چہ برز کو۔ ما ہما وہدا کہ مارگ ءَ اتاں کہ مئے پشت ءَ کس نیست انت، ہما وہدا شما اے ثابت کو، شما بلوچستان ءِ بلوچاں، شما کراچی ءِ بلوچاں، دنیا ءِ جہان ءِ کنڈے ہما بلوچ ءَ ثابت کو کہ بلوچ ایوک نہ انت۔ بلوچ ہر پڑا اگاں مزاحمت ءِ راہ ءَ دیما کاریت گڑا آئی پشتا بلوچ اوشتوک انت۔ و ہمے شری انت منی بلوچ ءِ کہ آئی مرچی مارا شمارا یکجا کرتا۔ آئی مرچی مارا شمارا درد، مئے تکلیف، مئے ہما بزگی کہ استاں، آئی را درست بلوچے جوڑ کرتگے۔ مرچی دا بیگواہیں مردمانی کہول کہ استاں، بگندے ہشت ءُ 10 انت، بلے آدگہ ہما مردماں کہ آشان درد ءَ مارنت، آشانی تکلیف ءَ مارنت۔ انچوش کہ مروچیگیں روچ ءِ جند استیں، آ بلوچ ءِ دود ربیدگ ءِ روچ ءِ نام ءِ سرا زانگ بیت۔ و من اے روچ ءِ درگت ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ منت واروں کہ آئی ءَ اے روچ ءِ درگت ءَ اوں مئے ہما بیگواہیں پت، برات، چک کہ بیگواہ کنگ بوتگاں یا ہما گونڈل، ہما ورنا، ہما پیر کماش کہ پہ بلوچستان ءِ آؤکیں وشحالیں باندات ءِ واسطہ یا کہ پہ وتی حق ءِ واسطہ آئی ءَ دو گپ جتا، آئی ءَ مزاحمت ءِ راہ زرتا، گڑا آ شہید کنگ بوتا، بیگواہ کنگ ءُ دور دیگ بوتا، آ اجتماعی قبر بہ بنت یا کہ جعلی مقابلہ بہ بنت یا کہ دشت ءِ قبرستان بہ بیتیں کہ مروچی بلوچ نزان منی چک کجایاں، بلے بلوچ ءِ چک لاوارث قبرستانانی توکا کہ اسے دفن کنگ بوتگ انت۔ ما مئے بلوچ ءِ واسطہ عید بہ بنت، آدگہ دود بہ بنت، رسم بہ بنت، چاگردی، مذہبی عید بہ بنت کہ آدگہ ہما عیداں کہ درہیں جہان مچ بیت، ہوار بیت، وشی کنتیں، یا کہ دود ربیدگی روچ بہ بیتیں کہ ما آدگہ قوماں گندیں کہ آ اے روچا کاینت، وش و وشحالی ءِ گوما وتی پوشاک ءَ، وتی زبان ءَ، وتی تاریخ ءَ ریپریزنٹ کننت۔ بلے مئے و شمئے کرا مئے مرچی درو سدگ بوتا۔ مئے و شمئے کرا چہ مرچی مئے شمئے درو چیز پلگ و برگ بوتگا۔ مارا شمارا یک انچیں دردے تکلیفے توکا دور دیگ بوتا کہ آ ہما کہ یک سرکلے است، ہما سرکل ءِ توکا ما شما پستگاں، ہما بیگواہینانی کہ ہما درد تکلیف ہمائی توکا پستگاں۔ بلے ما شمارا یک گپے گوشگ لوٹیں کہ مروچی ما شما اے دود ربیدگ ءِ روچ ءِ نام ءِ سرا یکجاہ انت، گڑا اد نشتگیں مات و گہاراں، براتاں، ہما کہ اے گپاں گوشدارگا انت، درستاں ہمے گوشگ لوٹیں کہ دود ربیدگ ہما گہگیری انت کہ بلوچ ءَ زندگ کرتگ۔ بلوچ ءِ دود ربیدگ یکیں روچ نہ انت کہ تو آئی ءَ را دارئے۔ بلوچ ءِ دود ربیدگ تئی بقا انت، تئی شناخت ءُ پجار انت، تئی تشخص انت، تئی ہما، تئی اخلاق، تئی تہذیب، تو دوئیں چیز ہما تئی درد، دود و ربیدگ ءِ توکا کاینت و زانگ بنتیں۔ گڑا آیا ما شما مروچی بحیثیت بلوچ وتی ہما دود ربیدگا کہ ہمے 2 مارچا چہ ابید ما شما دلا کاریں وتی بلوچی ذمہ واریاں؟ بلوچ دود ربیدگ گہگیری انت۔ بلوچ دود ربیدگ ہما باہوٹی ءِ دود انت کہ بلوچ زال ءَ را کہ بالاچ ءِ لوگا، بیبگر ءِ لوگا باہوٹی جاگہ بیت انت۔ بلوچ ءِ دود ربیدگ ہما ربیدگ انت کہ آ وتی بیرگیری ءَ بے ہیال نہ کنت انت۔ بلوچ ءِ دود ربیدگ مہمان نوازی انت۔ بلوچ ءِ دود ربیدگ ہما عزت و غیرت و ننگ و ناموس ءِ رکینگ انت کہ آئی ءَ اگاں مروچی ءَ چہ ما ماضی ءَ بچاریں، گڑا مئے اگر زالبول ءِ دست ءَ اگر یک سرا چہ چادرے چکگ بوتا، گڑا ہما بلوچ گوں وتی زاماں پاد اتکگاں۔ مئے اگاں میتگاں یک در قومے مئے میتگ مات گہارانی گوما دو گپ ہرابی جتا، گڑا مئے بلوچ ءَ، بلوچ تاریخ ءِ توکا کہ آئی ءَ ہماوانی سر چہ گردناں جتا کرتگ انت، بلے مروچی ما بلوچ ءَ ہما غیرت ءَ نہ گندگاں۔ مروچی ہمے تئی ماس گہار اسلام آباد ءَ رونت انت، آوانی سرا چہ آوانی گد چکگ بیت انت۔ شپ ءِ 2 بجا اسلام آباد پولیس کیت انت۔ ہمے کہ برپیں سردی ءَ کہ گوات ریچگا انت، ہمے گوات ءِ توکا آیانی سرا سردیں آپ ریچگ بیت انت۔ 28 گھنٹہ آ تک تئی چک، تئی زاگ، تئی مات، تئی زالبول، گوہار ءَ بند کنگ بنت انت۔ بلے ما ہما غیرت ءَ نہ گنداں۔ ما پرچا ہما بلوچ ءِ دود ءَ نہ گنداں کہ آ ہما بلوچ کہ گندی منی مات گوہار مرچی جیل کنگ بوتا، منی مات گوہارانی گد مرچی سرا چہ چکگ بوتا۔ اے تصویر ہما گواہ انت، اے ہما آستین انت کہ بلوچ گوہارانی گد چکگ بوتگ انت۔ ایشانی ہما درتگیں گداں، ایشانی ہما درتگیں پشکاں کہ آ مئے شمئے چمانی دیما ایر انت۔ مارا شمارا روز دلا کارنت، مارا شمارا روز ہمے عکس، ہمے وہد مئے شمئے ذہنانی توکا نقش بنت کہ تئی بلوچ ءِ گوما، تئی مات گوہار ءِ گوما اے وڑ کنگ بوتا اسلام آباد ءَ، اے پیمیں رویہ آئی ءِ گوما اختیار کنگ بوتا۔ گڑا بلوچ ءِ دود ربیدگ آئی ءِ گہگیری انت، وتی ننگ و ناموس ءِ رکینگ انت، وتی گوہار، وتی ہما کہ گوشی ما لج گوہارانی، گڑا ما گوہارانی لج جوڑ بہ بیتیں۔ بلوچ ءِ دود وتی زمین ءِ رکینگ انت۔ بلوچ ءِ دود ہما انت کہ آپ 2 کلدار زر ءَ و آپ چنڈے نان ءَ وتی برات ءِ مخبری نہ کنت انت۔ بلوچ ہما انت کہ آ پہ وتی غیرت ءَ، پہ وتی شان ءَ، پہ وتی بہادری ءَ، پہ وتی کسے جنگولی ءَ زانگ بیت انت۔ گڑا ما شما مرچی ہما بلوچ پرچا نہ ایں؟ ما شما پرچا دلا برگا ایں کہ بلوچ کئے ایں؟ اے روچا چہ درائیگی، 2 مارچا چہ درائیگی، ہما کہ اصل بلوچ ایں، ہما کہ بلوچ ءِ اصل پجار ایں، ہما کہ بلوچ ءِ اصل ڈیفینیشن ایں، مارا شمارا ہما زانگی انت۔ مرچی ما شما بچارے کہ منی وتی بلوچ چے حال انت۔ مرچی اے ملک ءِ تہا نام نہاد جمہوریت است انت۔ اے ملک ءِ تہا عدلیہ ءِ گپ کنگ بیت انت۔ مروچی اے ملک ءِ تہا ہما مئے چک، مئے زاگ، زالبول کہ آ گران کنگ بنت انت، ہماآنی سرا کس ہما کہ کلپریٹ ہستا عدالت ءَ آرگ نہ بنت انت۔ مرچی بلوچ ءِ واسطہ ابید چہ گہگیری ءَ ہچ پش نہ کپتا۔ اے ملک ءِ نام نہادیں قانون، آئین، اشی پولیس، اشی ادارہ، اشی ہچ کار نہ۔ بلوچستان ءِ توکا درائیناں آزادی رسا۔ بلوچستان ءِ توکا ہرچ ظلم زوراکی منی تئی سرا کنگ بیتیں، آئی ءَ چہ ریاست ءَ را کار نیست۔ ہما ریاست ءِ ادارہ کنگا انت، بلے ہما ریاست ءِ ادارہ منا و ترا چہ آہاں انصاف دات کت نہ کننت۔ مروچی گریشگ ءَ ہما گونڈلے کہ زوری پہ آئی ءَ سور دیائینگ بوتا، آئی ءِ ہما کھول ءِ احتجاج ءَ بگرے یا کہ گوادر ءِ ہما کسے آپ ءِ توکا ڈبتگیں گسانی ہما واہند ہستاں، آوانی احتجاج ءِ گپ ءَ بگندے یا کہ مرچی مرچیگیں روچ ءِ درگت ءَ بلوچ کہ داتکا سڑکانی سرا نشتا، ما صرف یک چیزے زانیں کہ بلوچ ءِ واسطہ یک گہگیری پش کپتا۔ اگاں بلوچ ءَ زندگ دارگ لوٹے، اگاں پجار ءَ زندگ دارگ لوٹے، اگاں زبان ءَ زندگ دارگ لوٹے، گڑا آئی ءِ واسطہ ترا وتی بقا، ترا وتی تشخص، ترا وتی باندات ءِ واسطہ جہد کنگی۔ مارا شمارا پہ چنڈے نان ءَ، پہ یک سرکاری پوسٹے ءَ مارا شمارا وتی دل کسان کنگی نہ اِنت۔ من و تو زندگ باں، بلوچ زندگ بی، گڑا منی تئی باندات آسودگ بیت۔ مروچی ما و شما ہما کہ بلوچ ءِ راہ استیں آ زورگی، ہوار کنگی۔ اسلام آباد ءَ مئے ہما پیریں زال، مات، چک، گونڈل کہ گرگ بوتاں، آ بندیگ جاہاں بند کنگ بوتاں، مئے ورنا بند کنگ بوتاں۔ ہما طریقہ مئے گوما کہ کنگ بوتیں، آ بگندے کسے وتی مستر مستریں دشمنانی گوما نہ کنت۔ ما ادا نشتگاں، ادا فلسطین ءِ مثال دئیگ بنت، ادا کشمیر ءِ مثال دئیگ بنت، بلے ہما ظلم زوراکی کہ اسلام آباد ءِ پولیس ءَ مئے بیگواہیں مات گوہارانی گوما کتا، آئی گپ ءَ تو ہچ جاگہ نہ گندے۔ مئے مئے مات گوہار، آیانی دست ءَ ہچ نیستگ اتاں، آیانی دست ءَ صرف وتی بیگواہیں چکانی عکس اتاں، گونڈل اتاں، ہالی دست اتاں۔ بلے چے بو؟ اسلام آباد ءِ اقتدار ءِ شہر، جی ایچ کیو کہ ہمودا جوڑیں، ہمودا ہمے بیگواہیں مات گوہار، ہمے بیگواہیں مردمانی چکاں چہ ماتا چہ ریاست خوف زدہ ات۔ ہمیشانا پترگا نیلگا ات۔ گڑا من تو زانے کہ منی تئی تاریخ چی بوتا۔ من تو زانے کہ بلوچ کئے۔ مروچی منی تئی برات ہمبلاں بلے۔ مروچی منی تئی پیریں مات رونت اسلام آباد ءَ، آوانا جاگہ دئیگ نہ بیت۔ گڑا من تو زانے کہ بلوچ بیم چی یے۔ من تو زانے کہ بلوچ مرچی طاقت چی یے۔ گڑا پرچا ما ہما طاقت ءَ وت دیما نیارگا ایں؟ پرچا ما ہما بلوچ ءَ را کہ استیں ما مرچی ایوکا کرتا؟ اسلام آباد ءِ مخلوق کہ آئی ہمے سرپد بوتیں کہ بلوچ مات گوہار ایوکا، ایشانی پشتا کس نیستیں، بلے وقتے کہ ما کوئٹہ ءَ اتکاں، کوئٹہ ءَ چہ کلیں جہان ءَ، چہ تیوگیں بلوچستان ءَ بگر تا پاکستان ءَ مخلوق مچ بوتاں، آوار بوتاں، آواں ہمے چیز ءَ را پیش داشت کہ بلوچ مرچی ایوک نہ ایں۔ تو اگہ اسلام آباد ءَ بلوچ ماتانا گران کنے، گڑا کوئٹہ ءَ کسے آ وتی بلوچ ماتانی دیما کہ اوشتیت۔ مارا شمارا مئے و شمئے دود ربیدگ ہمیش انت کہ زندگ دارگی۔ مارا شمارا بلوچ درد، بلوچ ڈکھ، بلوچ تکلیف زانگی انت۔ مارا شمارا اے زانگی انت کہ منی تئی قومی ذمہ واری چی اوں۔ من تو باطنی کہ استے گدا اے چادرا اے بلوچی پشک گورا کنے، بلے منا ترا کسے وتی باطن ءَ زانگی، منا ترا وتی کسے ظاہری نہ کہ من تو چکا بلوچاں۔ بلوچ بوگ ءِ واسطہ گڑا ترا بلوچ بوگی انت۔ و ما امید کنیں کہ مرچی ہما مزاحمت کہ بلوچ ءَ زرتا، ہما مزاحمت ءِ راہ کہ بلوچ ءَ زرتا، آئی ءَ را برجا داریتیں، آئی ءَ را زندگ کنتیں۔ و تا ہما وہدا کہ بلوچستان ءِ تہا ماتانی چک گار انت، تا ہما وہدا کہ بلوچ چک جنگ و بیگواہ کنگ بنتیں، آوانی لاش دور دئیگ بنتیں، یا تا ہما وقتا کہ ہمے ترس و خوف ءَ کہ ما آماچ کنگ بوتگاں، تا ہما وقتا اے منی و تئی ذمہ واری، مارا شمارا وتی ذمہ واری زانگی آں، مارا شمارا اے ذمہ واری پیلو کنگی آں، گڑا من و تو یک بلوچے بوت کننت۔ 2 مارچ منی تئی دود ربیدگ ءِ روچ ءِ نام ءِ سرا زانگ بیت، بلے من تو بلوچ سہب، شام، ورگ، وپسگ، نندگ، پادایگ، گپ، تران کنگا من تو بلوچے۔ گڑا من تو اصل بلوچ زندگ بداراں، ہما بلوچ زندگ کہ تئی واسطہ، کہ ہما کہ ذمہ واری تئی کوپگاں ہستاں بحیثیت بلوچ۔ منت وار۔